مرحبا بكم الكل مواصلين هنا مباشر من المغرب سايبر سيكيورتي اند كلاود اكسبو من تنظيم اكسبريس اف ام اكسترا كوم. مواصلين حاضره معنا الان السيده اسماء بن عمر فورتينات شانل مانجر لشمال افريقيا و افريقيا جنوب الصحراء، ان توكا فرنش سبيكينج افريكا. اكزاكتومون. باخي وسيم. مرحبا بك. عايشك. شكرا تفارق معنا قبول دعوتنا اليوم الصباح. كما كنا نحكيو قبيله مع السي طارق، ختمنا اون انونسون الموضوع نتاعك لانه الكل متكامل مربوط ببعضه على موضوع لي سيرتيفيكاسيون معناتها اليوم سيبر سيكوريتي وكيفاش نحافظوا على الموارد نتاعنا، طاقات والطاقات، الموارد البشريه نتاعنا والطاقات. ولكن قبل موضوع لي سيرتيفيكاسيون نسمع عليه برشا، معناتها اليوم شنو الاهميه نتاعو؟ هو en tant que channel manager اللي هو le rôle principal نتاعي c'est m'occuper des partenaires. La certification, elle est au cœur du sujet. معناها احنا chez Fortinet, le channel il doit accompagner les partenaires, les monter en compétences et les certifier. Donc la notion de certification, elle est très importante. Et d'ailleurs, في تونس احنا نحكي كان على تونس مش نحكي على les autres pays, on a 5 partenaires experts في البروغرام نتاعنا اللي هما spécifiques à des domaines de compétences. Et ce qui est différent par rapport à Fortinet, par rapport à la compétition, on va dire, c'est que احنا حتى les spécialisations on différencie les partenaires. On a des spécialistes SD1, qui est le sujet d'actualité où on est leader depuis des années. On a des spécialistes data center. On a des spécialistes OT pour le monde industriel. On a des partenaires cloud. On a des partenaires MSSP. Et tout tourne autour de certification. Donc aujourd'hui, les partenaires qui ont des certifications, ils se voient différenciés de la compétition. Ou différenciation, c'est grâce aux ressources internes. On a parlé des ressources internes. Donc c'est pour ça que les partenaires Hadouma, ils investissent en ressources. Et on est très content qu'aujourd'hui, l'employé tunisien, les amis, j'investis en mes ressources pour cibler le marché. Au lieu de le MCCE, c'est que je vois que la boucle est bouclée. Talqa des exposants constructeurs, تلقى عن بعض ديستريبيوتور اللي هو مثلا عندنا اكسكلوزيف نتوركس اللي هو ديستريبيوتور انترن، تلقى لي بارتنير كي انتغر كي سون سيرتيفيي، تلقى الاند يوزر اللي هو لو كونسوماتور اللي هو فيزيتور، وتلقى حتى لي يونيفرسيتي. Donc vraiment, la boucle est bouclée à travers le MCCE, tel qu'à l'écosystème de la cybersécurité que l'on réunit dans un même salon, ce qui est très très bien. باهي هنايا في هذه بالنسبه للمشاركه في الام سي سي بالنسبه اللي تعملوا فيه وموضوع لي سيرتيفيكاسيون والايكو سيستيم الكل معناتها الموجود هنا. موضوع اخر وعنده علاقه باللي سيرتيفيكاسيون، عنده علاقه بالتكوين. ان توكا البارح كي درت عملت دوره، تنجموا تلقاو داير الفيديو عملتها في المباشر فريمون دون لي كونديسيون دو ديريكت، عملت جوله في كل هوني تو لي ستاند لي اسباس نتاع الام سي سي. سوفون موضوع لي تالون، موضوع التكوين، موضوع معناتها الشركه اللي قالت رانا نلوجوا باش ننتدبوا، الشركه اللي قالت رانا قاعدين نكونوا عندنا لا سوليسيون، فما حتى شركه عندها فيليال نتاعها اللي هي بالانتداب معناتها والتكوين وكل. اليوم سرينير دو لاغار معناتها مهم ياسر، والكفاءات قلال والطلب كبير. ولا انا كبرتها؟ طلب اكبر برشا من هو صحيح. معناها اليوم ثما مانك دو ريسورس ماهوش بروبر على تونيزي، راهو سي ان مونديال. معناها جي دي شيفر و 15000 postes sont à pourvoir, vacants, avec 35 000 à pourvoir. Mais encore une fois, Fortinet apporte la solution quelque part. On a un programme académique. Programme académique, avec des universités, il y a un module de cybersécurité dans le cursus, que ce soit privé ou étatique. C'est qu'on leur donne des labs et des VM gratuitement, avec des certifications pour les étudiants gratuitement. La certification, elle est dans les $400. Mais le NSE4, le NSE7 qui sont purement des certifications techniques, blèche le col étudiant. Donc, le cursus l'étudiant est certifié, prêt à l'emploi. Ou les chefs d'entreprise et les rebelles un manque de ressources, soit là j'investis ou ma douche, on essaie de combler à notre manière. Donc c'est pour ça que j'invite les universités, les dans le cursus de cybersécurité, ils contactent. On peut signer le partenariat Fortinet Academy pour donner les vouchers gratuits techniques pour les étudiants.
واضح للطلبه هذا موجه للطلبه، ولازم يكون ان انستركتور، ان بروف انستركتور، لازم هو حتى هو يكون سيرتيفي فورمي. فوالا دونك للساده وهوني متوجهين للجامعات الكل اللي عنده موديول سيبر سيكوريتي في لا ما الكورسوس قصدي معناتها عمومي هذا هو المهم بيان سور عنده الموديول احنا ما عندناش فرق. وتيان فكره واليوم بيسكو مطلوب برشا علاش ما يكونوش عندهم الكل دي موديول توكا جامعات Exactement, que ce soit la cybersécurité, que ce soit l'intelligence قلت artificielle. موديول ما قلتش هوني دبلوم ولا اختصاص لا فما شكون عندهم دبلوم، انا ليش قلت قلت لك المينيموم module؟ يعني نجم المينيموم. يكون حتى في جامعه نتاع اقتصاد ولا نتاع Bien sûr, تصرف ولا voilà. نجم يعطيهم ان موديول خاطر Exactement. غدوه يبقى حتى بور جيري اون انتربريز بو اتر amené à faire والله تري تري انتريسون. الجمعه اللي فاتت حضرت في ان سيمينار مع دي ميدسان لاهين بالاي تي. اليوم لي ميدسان يقول لك ماذا بيا انا حتى لي ميدسان يكونوا عندنا الاويرنس للسايبر سيكوريتي، معناها يحبوا يعملوا معناها ils intègrent un module de cybersécurité pour des personnes bien particuliers pour gérer le réseau informatique au niveau du ministère de la Santé. نحكي على لي سي اش يو، نحكي على المستوصفات هذوكم الكل عندهم اون بيرسون كي سوكوب دو لانفورماتيك، ساعات تبدا عندها دوبل كاسكيت، دونك هي بيدها ال بو اتر انتريسي. كان تبدا عندها موديول نجموا نعطيوهم دي فوتشر دو سيرتيفيكاسيون بلاش. واضح، يعطيكم الصحة ان توكا اللي تعملوا فيه الكل. هذا هو دونك بالنسبة للي تعملوا أكثر من هكايا، مي بارابور السوجي اللي حبينا نتطرقوا له. وحاجة أخرى أنا حبيت جوست نزيد إضافة، لي بارتنير نتاعي اليوم يخدموا مش كان على تونس، معناها ça serait bien qu'ils s'ouvrent sur l'Afrique et on a des partenaires qui s'ouvrent sur l'Afrique. راهو la volonté tunisienne نتاع les PME tunisiennes, les intégrateurs qui s'ouvrent à l'Afrique depuis des années. Et ce qui fait que le potentiel il s'agrandit. Un étudiant, voilà, un certifié, quand il s'ouvre au marché international, c'est une motivation. Donc, les intégrateurs internes, les experts, les Advanced Partners Fortinet, ils travaillent sur l'Afrique par une volonté entrepreneuriale pure et dure, ce qui est vraiment très très bien. شكرا لك السيدة أسماء بن عمر، فورتينيت تشانل مانجر نورث اند فرنش سبيكينج افريكا، على تفاعلكم معنا اللي تحقوا بنا الآن. تلقاو ريبلاي حكينا مع مدام أسماء على أهمية لي سيرتيفيكاسيون اليوم، وأيضا كيفاش والرابط بين هذا وهذا مع كيفاش اليوم تحافظوا على لي ريسورس اللي عندكم، أو علاش لا حتى كاريمون تستقطبوا لي بون ريسورس، بيسكو يا دي فما دي سورت دو بارتناريا هذا كيما اللي كنت تحكي عليه مع الجامعات اللي باش يبداو سيرتيفي وعندهم لي سيرتيفيكاسيون هذوما نتاع فورتينيت. شكرا لك فورتينيت، يظهر لي قناعة على تعريف الشركة تلمو دخلنا في صلب الموضوع. شكرا لك، عايشك وسيم. السيدة أسماء بن عمر. باش نختم أنا حلقة اليوم مع سعادة أماني دي جي ا جروب 3 اس، باش نحكيو على اليوم شنو هما لي زافونتاج، شنو هما الاستعمالات نتاع الكلاود في المشهد الرقمي او المشهد الرقمي اليوم اللي نعيشوا فيه في بلادنا. سعادة تفضل، مرحبا بك. شكرا شكرا قبولك دعوتنا اليوم الصباح. ربي يفضلك. لاباس؟ الحمد لله.